اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، رب زدنی علما، صدق اللہ العظیم۔ ݙیکھݨ والے تمام معززین، سامعین، ناظرین، حاضرین کوں میری طرفوں دل دے اتھاہ گہرائیاں نال السلام علیکم۔ امید کرینداں تساں سارے خیریت نال ہوسو۔ تساں ݙیکھدے پئے ہو سرائیکی نیوز اور تہاݙا میزبان سوہݨا سئیں ہیں ٹائم تہاݙی خدمت وچ حاضر ہے۔ دوستو، اڄ دا جیڑھا ساݙا ویڈیو the topic ہے، او انتہائی مزیدار، شاندار، افسوسناک، شرمناک ہے۔ بڑا تعجب تھیا ہوسی تھمب نیل ݙیکھ تے کہ سندھ طاس معاہدہ کیا ہے۔ میں تہاکوں سمجھیندا سندھ طاس معاہدہ کیا ہے۔ پاکستان تے انڈیا دا جݙݨ بٹوارا تھیا ہا، کجھ گلیشیئر دا پاݨی سندھ توں، جیڑھا دریائے سندھ وچ امدے، او گلیشیئر انڈیا دے قبضے چ ہی ہن، جتھوں پاݨی پگھل تے دریائے سندھ بݨدے، جتھوں کجھ ٻئے دریا نکلدن، کوئی ٻئے گلیشیئر ہن۔ ایں چیز دا معاہدہ تھیا ہویا ہے کہ انڈیا کݙوں وی جتنی مرضی ساݙی جنگ ہی لڳی پئی ہووے، اساں آپس وچ ہک ݙوجھے دا گریبان وٹھی کھڑے ہووں، اساں ہک ݙوجھے کوں چاٹے مکے نال تونا پھیری کھڑے ہووں، لیکن انڈیا ساݙا پاݨی نہیں روک سڳدا۔ پاکستان دے وچ خوش قسمتی نال ساݙے حکمران اور کجھ بااثر لوگ، اقتدار والے لوگ، اسٹیبلشمنٹ دے لوگ، جنہیں واضح طور تے آکھیا ہویا ہے کہ جیں ݙیہاڑے انڈیا ساݙا پاݨی رکیسے، اساں اوندا ساہ روک گھنسوں۔ ایں ڳالھ وچ کوئی شک نہیں کہ انہیں ساہ انہیں دا کیویں؟ انہیں ساہ روکے ایویں۔ سمجھدے پئے ہوسو؟ انہیں ساہ روکے ایویں۔ مودی ہݨ تلوں ساہ گھندا پئے۔ قصور تاں انہیں دا ہے ہی کائنا۔ اے تاں اپݨی طرفوں روکی ٻیٹھن۔ ہݨ نامراد اڳلے ہی سوراخ پٹھے والے پاسوں ساہ گھنݨ پئے ونڄے۔ انہیں دے وچ انہیں دا تاں کوئی قصور کائنی۔ اساں منیندوں، اساں اپݨے حکمرانیں دے نال ہیسے۔ اے واقعی ساہ روکی پئن۔ اڳلے ݙیہاڑے ہک بندہ ݙسیندا پیا، مودی تلے ڈٹھا پیا، ساہ رکیا پیا ہس۔ پتہ نہیں کیڑھی جاہ توں ساہ گھندا پیا۔ ڳالھ تاں پکی ہے، ڳالھ تاں ٹھیک ہے، ساہ تاں واقعی روکی کھڑے سے، لیکن بھنڈݨ اے ہے کہ ساہ روکݨ توں بعد وی پاݨی نہیں کھلیندا پیا۔ میں منت کریساں، ترلا کریساں، ہوں نامراد چندرے دا ہک دفعہ ساہ کھولو۔ ہوں کوں جیڑھی چڑابی چوں وٹھی کھڑو نا، جیڑھا ساہ ہوندا روکی کھڑو، ہوں کوں 2 منٹ چھوڑو، تے ہوں کوں آکھو، چندرا ونڄ پل تروڑ آ، ساݙا پاݨی کھول آ۔ او جیڑھے موگے دے وچ توں رکھی کھڑی نا کوئی اٹاں شٹاں، او ونڄ تے موگا کھول، پاݨی آوݨ ݙے۔ شاید تہاکوں میریاں ڳالھیں مذاق لڳدیاں پیاں ہوون، لیکن اڄ ہک حقیقت اور بڑی دردناک حقیقت تہاکوں ݙسیندا پیاں کہ جیڑھا انڈیا پاݨی روکی کھڑے نا، او نامراد چندرا کوں پنج ڈیم بݨیندا پئے۔ کتنے ڈیم بݨیندا پئے؟ ہک ہی نہ، ݙو ہی نہ، ترے ہی نہ، سدھے پنج ڈیم بݨیندا پئے۔ جݙاں پنج ڈیم بݨا گھنسے، انہیں پنج ڈیم نال کیا مکالا ملیسے، کیا کریسے؟ پنج ڈیم بݨا تے بجلی بݨیسے، بجلی انڈیا دے وچ سستی کریسے، الیکٹرک کاراں، الیکٹرک بساں، الیکٹرک کاراں، الیکٹرک موٹر سائیکلاں، ہر بلا الیکٹرک او کڈھی امدن، پروموٹ کیتی امدن، چائنا کنے گھدی، جتھوں انہیں کوں لبھدی گھدی امدن۔ بجلی ہوسے سستی، انہیں دے 100-100 کلومیٹر 10-10 روپے دے وچ تھیسن، شاید ایں توں گھٹ تھیون۔ اساں صرف ساہ روکی پیوں۔ ڈیم کیا نہ بݨیسوں؟ کالا باغ ڈیم کیوں بݨے؟ ٻئے تربیلا ڈیم ہک بݨیا پئے، ٻئے ڈھیک ڳئے۔ ݙیکھو ہاں تربیلے ڈیم، ہر بندہ تاں چاہی ودے۔ اتھے ہی موٹراں لا کھڑو، اتھے ہی ٹربائناں لا کھڑو، اساں بݨا تے ݙیندوں بجلی تہاکوں، کڈھ سٹیندوں ہیں تربیلے ڈیم وچ جیڑھی بلائی ہے۔ خدا دا نام منو، تھوڑا جیہا پاکستان تے ترس کرو۔ وے ایہو مودی، جینکوں ہتھ دا بجھ ہی کوئی نہیں ݙیندا، ایہو مودی ساہ ہی رکیا پئے۔ ہݨ اے تاں نسے آکھ سڳدے جو ساݙے ساہ نہیں روک سڳدے۔ ساݙے شہباز شریف صاحبان، بٹ ظلو والی اور مرزا محمد علی انجینئر جیڑھا ہے، او تاں ماشاءاللہ کہندے، میاں محمد شہباز شریف مدظلہ العالیہ دامت برکاتہم القدسیہ حفظ اللہ تعالی علیہ و اجمعین۔ اے صاحبان ساہ تاں روکی کھڑے ہن۔ ہݨ اتنا وݙا لقب، القاب، اتنا وݙا بلند و بالا مقام انہیں دا، کیویں آکھو جو ساہ نہیں روک سڳدے؟ اساں چونکہ قوم ہیسے نا انہیں دی، انہیں دی رعایا ہیسے۔ اگر اساں ہی انہیں دی گلہ کریسوں تے تعریف کون کریسے؟ تعریف تاں انہیں گھر وچ ہی پتہ نہیں تھیندی ہے یا نہیں تھیندی۔ اساں ہی سنگوں آکھسوں بھئی ساہ اے روکی کھڑے، لیکن اوں چندرے دا قصور ہے، او ساہ کہیں ٻئے پاسوں گھندے۔ اساݙے دا کوئی قصور کائنی۔ مہربانی کرو، پاݨی کھلوو، بھاویں اوندا ساہ ہوں کوں چلݨ ݙیو۔ چندرا اٹھسے تے کتھیں بن ونڄ تروڑیسے۔ ہوں کوں اٹھاؤ، ہوں کوں آکھو مہربانی کر تے ڈیم کھولے، پاݨی ونڄ کھولے۔ سندھ طاس معاہدے دی بڑی لمحہ فکریہ ڳالھ ہے۔ اڳلا جیڑھا جملہ میں عرض کریندا پیاں، کوئی وی ملک اگر اسلامک ملک، ذہن وچ رکھیجو، اسلامک ملک اگر کہیں وی قانون دی خلاف ورزی کرے، اسرائیل کہیں نوں پچھدی کائنی، میزائل تن لیندے۔ اسرائیل دا ولا جیڑھا ابو ہے، ٹرمپ صاحب، او ولا تاں ہے، آکھے چھوٹے میاں، چھوٹے میاں، بڑے میاں، سبحان اللہ۔ او تاں گݙے، او ولا اٹھی تے ٻیڑے، وت جہاز، وت کشتیاں، وت پتہ کیا کیا مکالے مل تے تھیں آ تے فوجاں تن کھڑیندے۔ کیوں کہ ایران دنیا دے وچ جیڑھا اصول بݨیا ہویا ہے، you N او دے وچ جیڑھا اصول بݨیا ہویا ہے، قانون بݨیا ہویا ہے کہ ہیں توں بعد کوئی بندہ، کوئی ملک ایٹمی ہتھیار نہیں بݨا سڳدا۔ اساکوں شک ہے ایران جیڑھا ایٹمی حملے کریندا پئے، ہیں سانگوں اساں اٹیک کریندے پئے۔ او معاہدے دی خلاف ورزی دا شاکی ہووے، تساں میزائل تن کھڑو، او تہاݙا تھیوے خانہ خراب، تے شالا تھیوے تہاݙا بھنڈݨ، ملاں میں تہاݙے منہ تے مکالا تے پھیراں میں توے۔ اے سرعام قانون دا خلاف ورزیاں، کشمیر دے اندر بدترین زیادتی، اسرائیل دی غزہ دے اندر بدترین زیادتی، بیت المقدس دے اتے قبضہ، ہاں، ایݙوں شام دے اندر بے تحاشا قتل و غارت، عراق دے اندر بمباری، دہشت گرد تنظیماں، ہاں، کشمیر دے اندر انڈیا دا بے انتہا ظلم، سندھ طاس معاہدے دی سرعام خلاف ورزی۔ ایݙے بمب تہاݙا پیو مریسے؟ ایݙے بمب کون مریسے؟ ایݙے تاں کائنا وے مریندے۔ اے ڳالھ نا اساکوں سمجھ ہے، چند ہک لوگیں کوں سمجھ کائنی۔ کہیں کوں جنہیں دا شاید اے ڳالھ ذہن وچوں نکل ڳئی ہے کہ کنوہ وی یہود و نصار مسلمان دے خیر خواہ نہیں تھی سڳدے۔ او آپس وچ تاں گٹھ جوڑ بݨا ویسن، مسلمانیں دے خیر خواہ نہیں تھی سڳدے۔ انڈیا کون ہے؟ تھوڑی ہن نامراد چندرے، ٻیا کون ہے؟ انہیں دا خیر خواہ کون ہے؟ امریکہ۔ امریکہ والے کون ہن؟ صلیبی۔ ہاں، اے مصلی ہن، دھی چو چندرے، ٻیا کون ہے؟ لہذا اے آپس وچ ہکو کجھ ہن۔ اساں نوں کوئی غلطی تھیسے، کھلا پٹی امسن۔ انہیں ݙو غلطی کیا، غلطان تھی ونڄ پئے، مسئلہ ہی کائنی۔ اساکوں سوچݨا چاہیدے، اساکوں اپݨا حق آپ گھنݨا چاہیدے۔ You N او دے وچ پہلے ہی ڈھیر کیس پئن، اے کیس ونڄ پئے تو ݙیکھسن، انہیں ٹائم ہے، او تاں دور دے چندرے ہن۔ لہذا ساکوں اپݨا مقدمہ، ساکوں اپݨا کیس آپ لڑݨا چاہیدے۔ جے ہووے توفیق، ہووے اگر موڈ، تے مہربانی کر تے پاݨی کھلواؤ چا۔ عوام دی بڑی دردناک اور بڑی دردمانہ طور تے تساں کنے التماس ہے۔ نیکسٹ ویڈیو اچ نویں ٹاپک نال تہاݙی خدمت اچ حاضر تھیسوں۔ ہوں ٹائم تک اپݨے میزبان سوہݨے سئیں کوں ݙیسو اجازت۔ اللہ نگہبان، اللہ حافظ۔